Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, mes apprentissages de français de la cinquième année d'enseignement primaire. Donc aujourd'hui nous avons une lecture et compréhension dans la page 90, mes apprentissages de français de la cinquième année. Donc on va lire un texte à caractère injonctif, Internet, avantages et dangers, prudence. Donc on passe à la page 90. Donc, on va commencer tout d'abord par j'observe et je découvre. Donc, la première question est observe bien l'illustration et le titre. Donc, le titre et l'illustration. Que vois-tu sur cette illustration? Donc, شنو كنشوفو في هذه l'illustration. Donc, هنايا كنشوفو un enseignant. هذا أستاذ بحيث إلى عنده le tablier. وهنايا هذا c'est un tableau. هادو ce sont des élèves qui sont assis, un garçon et une fille. Donc هادشي اللي غادي نقولو. Donc je vois un enseignant et deux enfants, ou bien deux élèves, comme vous voulez. Et deux enfants, garçon et fille. Donc هذا بالنسبة la première question. La deuxième question, que fait cette personne? هاد la personne هادي شنو كدير؟ Donc, il explique. Donc, il donne des explications aux élèves. Il tient devant le tableau, يعني واقف قدام le tableau, وكيعطي des explications donc les élèves qui sont assis. Il explique quelque chose, nous apprenons. Donc, هذوك متعلمين كيعطيهم معلومات sur هذاك le tableau blanc. Donc, la troisième question, de quoi peut-elle parler? هاد la personne. Donc هاد elle كتعود على la personne حيت هي féminin ما كتعودش على l'enseignant. Donc علاش كيتكلم في نظركم هاد le personne هنايا selon chacun selon الاخر ديالو. دونك كل واحد يقدر يقول شي حاجه في هاد السياق هذا. دونك انا بالنسبه ليا il parle d'image, كيتكلم على des images, كيتكلم على انترنت, كيتكلم على un site web. Donc هنايا كتبان لينا واحد لو بوتون دو ريشيرش, c'est-à-dire هذا c'est un site ou bien quelque chose comme ça. Donc c'est l'internet en général, l'internet. Donc هذا بالنسبه لهاد لي كيسيون. غادي نمشيو نقراو لو تكست. Donc internet, avantages et dangers, prudence. يعني الانترنت مزايا مخاطر هذا يعني الحذر, يجب الحذر. prudence يعني الحذر. Donc هنا غنقراو هذا c'est un chapeau. Internet est un outil formidable pour s'informer. إذن الانترنت هي وسيلة جيدة باش تاخد des informations. Se documenter باش تاخد وثائق, باش تشوف وثائق. Pour acheter باش تشري. Vendre باش تبيع. Communiquer باش تواصل avec les autres, تواصل مع الآخرين, etc. Ou jouer, كذلك يمكن تلعب. Néanmoins, il faut apprendre à bien s'en servir et connaître les dangers. ولكن يجب التعلم يعني حسن الاستعمال ومعرفة المخاطر. يعني التوعية ديال الناس ديال الأطفال سيرتو بهذا المجال ديال الانترنت سي تري امبورطون. دونك لأن الانترنت هي بطبيعة الحال هي بحر, بطبيعة الحال هي واحد يعني واحد الا بغيتي تقول يعني فاش كتدخل الانترنت دخلتي لو موند اونتي, صافي دخلتي للعالم, راك مع العالم. سانفورمي سو دوكيمونتي. دونك داكشي اللي تكلمنا عليه في الشابو غادي نتكلموا هنايا على سانفورمي اي سو دوكيمونتي, يعني انك تاخذ معلومه وانك تاخذ يعني تفرج على وثائق. هذا هو Internet est un moyen très simple pour trouver des informations. إذن هنايا كاينه لا سامبليسيتي. دونك الانترنت هي واحد الوسيله, واحد الاداه اللي سهل باش تاخذ المعلومات وكذلك باش تاخذ لي دوكيومون sur n'importe quel sujet.
يعني في أي موضوع كان. مي attention ولكن حذري. Demande de l'aide ou des conseils à un adulte quand tu fais ta recherche sur le web. كيمكن تطلب مساعدة أو لا نصائح من أحد الشخص بالغ ودير دي ريشيرش على الويب يعني على الانترنت. Sinon tu peux tomber par erreur ولكن كيمكن تطيح عن طريق الخطأ sur un site dangereux. يعني كيمكن تطيح في واحد الموقع اللي هو خطير. و مالسان يعني كاين عندنا سان صحي ومالسان غير صحي. سان يعني إلا حيدنا هاد مال سان سيتادير صحي ولكن كيمكن تطيح في واحد السيت اللي غير صحي دونجرو خطير. دونك انسيتاسيون à la violence يعني فاش كنقولوا صحي يعني صحي دو بوين دو فيو مورال. يعني كيتكلموا صحي بالنسبه لا مولار ماشي صحي يعني الصحه الفيزيك. يعني هنا كيتكلموا ماشي على لوكور. دونك انسيتاسيون à la violence اللي كيحث على العنف لا فيولونس او لا الراسيزم او لا كيحث على العنصريه. دونك هذا بالنسبه الى طحتي في واحد ليغور. méfie-toi des informations que tu trouves. اذا حضي راسك من المعلومات اللي كتقدر تلقى سور انترنت. ils ne sont pas toutes vraies. ماشي جميع المعلومات صحيحه. vérifie toujours les données que tu as trouvées sur un site. ودائما تأكد من المعلومات اللي كتلقى على site en les confrontant avec celles d'autres sites. يعني كتاخد داك المعلومات اللي لقيتي وكتقارنها وكتواجهها مع دوطر سيت دو سورس او لا دوطر سيت. اما غتقارنها يعني تواجهها مع دوطر سيت او لا دي سورس بابي يعني مع معلومات كاينه في الاوراق مثلا لي ديكسيونير ولا لي زونسيكلوبيدي يعني الموسوعات ولا لي ديكسيونير اللي هما القواميس. Pense à aller chercher tes informations sur des sites institutionnels. يعني دائما فكر انك تاخذ المعلومه من مواقع مؤسسيه car ils sont plus sûrs. يعني معلوماتها كتكون يعني مضبوطه سور يعني صحيحه باش ما تطيحش دائما في المعلومات الخاطئه. respecte les lois. احترم القوانين. ne télécharge pas illégalement des documents images son. يعني ما تاخدش ما تيليشارجيش ما تقومش بتحميل يعني دي دوكيومون وثائق اللي هي ماشي قانونيه يعني ولا مع الحقوق ديالها غير محفوظه مثلا صور واصوات اللي ماشي قانونيه. دونك كومونيكي échanger jouer. دونك هنايا غادي نشوفوا هاد لي زوتي عاوتاني اللي تكلمنا عليهم في الشابو. Internet permet à chacun de communiquer avec de nombreuses personnes. يعني الانترنت كتسمح لك انك تتواصل مع عده اشخاص كولون كوني اي كولون نون كوني با. كيمكن تتواصل مع اشخاص كتعرفهم واشخاص ما كتعرفهمش. Il faut donc à la fois être prudent et respectueux. يعني خصك عاوتاني تكون حاضر راسك وداير الحذر وكذلك محترم. protège ta vie privée. يعني حمي حياتك الخاصة. ne divulgue pas
d'informations personnelles sur toi. ما تنشرش معلومات شخصية عليك ou ton entourage أو لا على المحيط نتاعك. Ne communique rien. Ne communique rien. ما تتكلمش rien qui puisse t'identifier. ما تتكلمش مع اللي بغى ياخذ منك les identités. Qui puisse t'identifier. بغى يتعرف ياخذ عليك يعني les identités ديالك. معارف ديال المعلومات ديالك. Le nom de la famille, numéro de téléphone, adresse, date de naissance, photographie, etc. Donc ما تتكلمش مع اللي بغى ياخذ منك معلومات كيطلب منك معلومات ديالك الشخصيه اللي هي لو نون دو لا فامي الاسم العائلي النيميرو ديال التليفون ديالك لادريس العنوان لا دات دو نيسونس تاريخ الازدياد ثم الصور نتاعك. ريسبكت لي زوتر احترم الاخرين. نيكري ني موكوري ني انسولت ما تكتبش يعني شي حاجه فيها السخريه أو لا ني انسولت يعني فيها إهانة ني بروبو فيولون أو غاسيست أو لا يعني تعليقات يعني عنيفة فيها العنف أو لا فيها العنصرية. N'oublie pas que la vie en ligne n'est pas tout à fait la vie réelle. C'est-à-dire هنايا كيقول لك بأن الحياة الافتراضية اللي هي أونلاين ماشي هي الحياة الحقيقية. Tu rencontres des gens كيمكن تلقى ناس. Tu crées des liens كتخلق روابط. Tu fais partie de réseaux sociaux كيمكن تكون جزء من les réseaux sociaux يعني من الأوساط الاجتماعية أو الشبكات الاجتماعية. mais ce n'est pas pour autant de ces gens deviennent tous de vrais amis. ولكن هادو كاملين ما غاديش يكونوا واحد النهار يعني هاد الناس كاملين اللي كتواصل وكتلاقى بيان سور وكتربط معهم هاد العلاقات ما غاديش يكونوا أصدقاء حقيقيين يعني في الواقع هما فقط افتراضيين. Ne reste pas trop longtemps devant ton ordinateur. ما تعطلش بزاف قدام الحاسوب. Certes, tu y fais des choses intéressantes. فقط إلا كنتي كدير أمور مهمة ولا أميزونت يعني كتسلية. Mais tu risques de t'isoler des autres. ولكن هنايا الخطر هو أنك كتعزل على الآخرين. يعني donc هذا هو le texte. Donc on passe pour répondre aux questions pendant la lecture dans la page 91. Je souligne les éléments qui caractérisent ce texte. Un titre, un chapeau, deux sous-titres, un sous-titre, deux paragraphes, trois paragraphes. إذا شنو كاين عندنا في هذا النص؟ في هذا النص كاين عندنا ان تيتر دونك غنسولينيو. دونك غادي نسولينيو اللي كاين اللي ما كاينش ما غاديش نسطرو تحتو. دونك لو تيتر كاين دونك هو انترنت افونتاج اي دونجي اي برودونس. العنوان الشابو كاين دونك هذا هو لو شابو دونك كاين غادي نسطرو. دو سو تيتر جوج ديال لي سو تيتر دونك كاينين جوج لي سو تيتر. s'informer, se documenter, communiquer, échanger et jouer. Donc هذا جوج ديال لي سو تيتر. ثم دونك بالنسبه لدو باراغراف ترو باراغراف ان سو تيتر عندنا دو سو تيتر ما عندنا جوج. بالنسبه دونك سو كي كاركتيريز كذلك هاد لو تكست كاين عندنا تروا باراغراف. عندنا لو بروميي باراغراف هو اللي بالزرق ثم لو دوزيام ثم لو تروازيام اللي بالاورانج. دونك هادو هما لي تروا باراغراف اللي كاينين في هاد لو تكست. لا دوزيام كيستيون quelle est la nature des mots par lequel commence chaque paragraphe. إذا كل باراغراف باش كيبدا بلو مو انترنت. دونك هنايا انترنت وهنايا انترنت.
Donc كل paragraphe كيبدا بلو مو internet. C'est un mot. Donc c'est un nom, pardon. Donc c'est un nom. إذن la nature نتاعو. علاش؟ لأن il précise de quoi parle l'auteur dans le texte. هو لو سوجي ديال لو تكست. مادام هو الموضوع ديال لو تكست كل مرة l'auteur كيبدا به. La troisième question, à qui s'adresse l'auteur dans ce texte? Donc مع من كيتكلم l'auteur. Donc l'auteur كتكلم مع il s'adresse aux internautes. يعني الناس اللي كيدخلوا للانترنت كيتسموا des internautes. Ceux qui utilisent l'internet. اللي كيستعملوا الانترنت كنسميوهم des internautes. إذا معاهم صاحبة النص كتكلم. Est-ce que tout ce qu'on lit sur internet est vrai? واش كلشي الحوايج اللي كنقراوهم على الانترنت هما صحاح؟ لا. Donc non, les informations peuvent être fausses. كاين معلومات اللي هي غير صحيحة ولهذا يجب التدقيق. De quel type de sont les phrases qui commencent par une flèche? إذن les phrases اللي كيبداو بune flèche ce sont des phrases injonctives. Injonctives يعني ce sont des phrases impératives. Impératives. يعني كيعطيو يعني le verbe ديالهم مصرفين في le temps de l'impératif. Demande, méfie-toi, respecte. Donc هاد les verbes n'oublie pas. هنا كاين عندنا des interdictions, كاين عندنا des conseils, كاين عندنا des recommandations. ولهذا le texte c'est un texte qui est injonctif. علاش؟ لأن les phrases ديالو sont injonctives, c'est-à-dire des phrases impératives. Donc sixièmement, pourquoi l'auteur répète-t-elle le mot danger et utilise-t-elle ce type de phrase? يعني علاش كتستعمل لو مو دونجي؟ حيت باش كتوعي. دونك لوتور ريبيت لو مو دونجي، كتعاود داك كلمة دونجي بور سونسيبيليزي لي زانترنوت، باش كتوعي وكتحسس لي زانترنوت الناس اللي كيستعملوا الانترنت اي لور دون دي ريكومونداسيون، كتعطيهم توجيهات ونصائح. La question 7. Que penses-tu de ce que dit l'auteur dans la dernière phrase? Justifie ta réponse. Donc, هنايا في la dernière phrase, شنو قالت؟ Donc, ne reste pas trop longtemps devant l'ordinateur. يعني الإنسان ما خصوش يستعمل الحاسوب بواحد الشكل مفرط. Donc, il a bien raison. هنايا selon chacun. كل واحد عنده الحق يجاوب كيما عجبو. يعني هنايا انت الا كتشوف بان صاحبة النص على حق دونك عندك حق تأيدها، الا كتشوفها على خطأ من حقك ترفض وتقول لا. دونك انا بالنسبه ليا الى غيزون l'utilisation de l'ordinateur ne doit pas être excessive mais correct. يعني الاستعمال ديال الحاسوب ما خصوش يكون مبالغ فيه وانما يكون بشكل صحيح. il faut s'organiser pour sortir voir des amis، لان كاين بزاف د الحوايج يقدر يديرهم الانسان ما يبقاش جالس tout le temps devant un ordinateur. c'est bien الا كان الانسان كيستافد مزيان، ولكن لا بد بشويه ديال يعني خص الانسان يبعد على لي غايون ديال ليكرون. باش كنقولوا ما خصش يعني يكون واحد الوقت منظم بيان اورغانيزي. Donc on passe à je lis et j'écris. Relève dans le chapeau les verbes à l'infinitif et précise les avantages d'Internet. Qui précise. Donc les verbes qui précisent. كاين عندنا في le chapeau يعني في هذاك الجزء الأزرق. Donc كاين عندنا s'informer, se documenter, acheter, vendre, communiquer, jouer. Donc هادو هما les verbes qui sont utilisés à l'infinitif يعني في ما مصرفينش باش كيحددوا لنا لي زافونتاج ديال الانترنت ولا شنو هما لي ريسورس ديال الانترنت.
Deuxièmement, entoure ce qui est vrai. Le texte est informatif, descriptif, injonctif. Donc le texte est un texte injonctif. علاش لأن كما قلنا les phrases نتاعو ce sont des phrases injonctives qui donnent des recommandations, qui donnent des conseils, qui donnent des interdictions. هنا صاحبة النص كتوجه كتنصح. هنايا وقتاش ما لقيتي les verbes qui sont conjugués à l'impératif وعندنا des phrases impératives, le texte est un texte injonctif. La troisième question, pourquoi faut-il se méfier des informations trouvées sur Internet et protéger sa vie privée? علاش خصنا نحضيو راسنا من les informations اللي كنلقاوهم في الانترنت وكذلك كيفاش نحميو راسنا من الحياة في الحياة الخاصة ديالنا. Il faut se méfier des informations trouvées. خصنا نحميو راسنا من المعلومات اللي كنلقاوها sur internet. علاش؟ car ils ne sont pas toutes vraies. لأن ماشي كلها فري. ولكن هنا ما خصناش عاود نعتقدوا بأن كل يعني صافي أي معلومة راه سني با فري. نو، كاين معلومات سون فري. والانترنت أنا كما كنلاحظ لي زانفورماسيون منقولين. كتمشي لهاد الموقع كتلقى نفس المقالات تلقاها معاودة يعني في بزاف ديال المواقع. ولكن خصنا نتحققوا خصنا ندققوا في المعلومة. دونك il faut protéger sa vie privée. خصنا نحميو الحياة الخاصة ديالنا pour éviter les personnes ayant des mauvaises intentions. خصنا نحميو الحياة الخاصة ديالنا من الناس اللي كنتلاقاوهم وكنتواصلوا معاهم على الانترنت. ربما سون دي فولور مثلا نصابين، يمكن تتلاقى مع نصابين في الانترنت. Donc, la quatrième question, comment prends-tu la phrase « La vie en ligne n'est pas tout à fait la vie réelle » يعني كيفاش فهمتي comment comprends-tu كيفاش فهمتي هاد لا فراز هادي. donc selon chacun كل واحد غادي يعبر كيفاش فهمها. donc la vie réelle هنايا يعني أن la vie réelle est différente de la vie en ligne, c'est-à-dire les rencontres et les échanges directs, amis réels, etc. يعني هنايا بتعبير آخر الحياة الافتراضية مختلفة عن الحياة الحقيقية الواقعية، لأن فيها لا ديستانس، فيها لانونومي. يعني كيمكن يجيك واحد الانسان انونيم معروفش، وبالتالي فخصك تتعامل دائما بشكل يعني حذر مع الحياة الغير الحقيقية اللي هي اون ليني. Donc on passe à je m'évalue. Pourquoi l'auteur précise-t-elle les dangers d'internet entourent les bonnes réponses. يعني كيفاش هاد صاحبة النص حددت لينا المخاطر ديال الانترنت، اختار الأجوبة الصحيحة. دونك علاش حددت لينا هادشي؟ pour les connaître باش نعرفوهم، pour être prudent باش نكونوا يقظين وحذرين، pour les recommander يعني باش نوجهوا بهم. دونك هنايا صاحبة النص بيان سور عطات لينا هاد لي دونجي هادو باش نعرفوهم الا ما كناش كنعرفوهم، ومنين نعرفوهم باش نكونوا حذرين. دونك هذا هو علاش، هذا هو الهدف ديال صاحبة النص. relève ce que doit faire un ولا une internaute، يعني استخرج شنو تقدر دير واحد الشخص كيدخل الانترنت ولا واحد البنت كتدخل الانترنت واحد. دونك دون دو ريبونس، شنو تقدر دير؟ donc premièrement protéger la vie privée. protéger يعني حمي الحياة الخاصة. protéger la vie privée،
حفظ الحياة الخاصة ديالك. ثم ريسبكتي لي لوا حسب النص. ريسبكتي لي لوا، دونك خصك تحترم القوانين ديال هاد فاش تكون كتدخل لهاد المجال ديال الانترنت. La dernière question relève ce que ne doit pas faire un ou bien une internaute donne de réponse. يعني هنايا عاوتاني شنو ما خصناش نديرو؟ هنايا خصنا نحطو ne pas. Donc ne pas rester longtemps devant l'ordinateur. Ne pas rester longtemps devant l'ordinateur. ما تجلسش بزاف قدام الحاسوب. هذا من جهة. Ne pas divulguer. Ne pas divulguer. ما تنشرش المعلومات ديالك. personnelles. Des informations personnelles. ما تنشرش معلومات خاصة. مثلا الصور نتاعك، مثلا لي زيدونتيتي ديالك، لي زانفورماسيون بيرسونيل ديالك. ومن جهة ما خصناش عاوتاني نبالغوا بزاف ونخافوا بزاف. دونك خصنا عاوتاني نكونوا كنخدموا ولاني عاوت بواحد الاريحيه. هذا بالنهايه ديالي بالنسبه ليا ما خصناش عاوتاني نبالغوا بزاف في الخوف، لان الخوف عاوتاني فوق القياس سني با بون. دونك خصنا عاوتاني شويه ديال الثقه في الاستعمال ديال الانترنت. Donc voilà, c'est la fin de la séance. Concernant la compréhension, la lecture, Internet, avantages et dangers, prudence, mes apprentissages de français, 5e année primaire.